پارٹی شما وش جوڑ ئے درو۔ ما مرچی اتکگیں کمبر شاد و اعجاز مہر و علی میر کرا و مرچی انٹرویو گریں کمبر شاد ءَ باریں۔ و کمبر شاد تو مارا اے گوشت کنے کہ تئی شاعری چون بندات بوتا، شاعری چون شوق بوتا ترا، کجام سال بوتا، کجام تاریخ بوتا، اے بابت تو مارا گوشت کنے۔ منتواراں کہ تو مارا اے شرف دات و مارا شاعری بابت چیزے جست کنگا ئے۔ و شاعری چونے من تقریباً سک کسان بوتگاں، بوتگاں 2000 من خیالا 8 سال بوتگاں، 9۔ ہاں۔ 8 سال من خیالا بوتا کہ ما انچو کتاب ونتا، ہر کسی کتابے دیتا، چیزے دیتا ونتا۔ او ما لٹو پٹو شعر ہوں لکھتا۔ جی ہاں۔ لکھتا وتی کرا ایر کتگاں۔ پدا چارتگاں تاکہ پدا کتاباں شعر ونتگاں تاکہ شعر نہ۔ شعر نہ۔ انچو گپاں۔ گپاں۔ ما گپت درتگ و دور داتگاں۔ انچو انچو پدا تقریباً 2009 ءَ کہ ما چونے درملک ءَ بوتگاں دیر ءَ تکی۔ جی ہاں۔ 2009 ءَ مہر شتگ تاں، 2009 بندات ءَ۔ پدا 2009 من خیالا 8 یا کہ 9 ماہ۔ ہاں۔ ما یک شعر لکھتگا چار کڑی۔ چار کڑی، جی ہاں۔ چار کڑی ما لکھتگا، گڑا منی خیالا شر ءَ وزن ءَ و پدا منی کرا شریں ہم سنگت استا۔ ما آہانی نام ءَ مگراں و ناانصافی بی۔ ہاں۔ ظہور فضل و قادر داد قاضی۔ ہاں۔ اے وڑ ما یک جاگہ تیں، گڑا شام ما ہمیش چاریں کڑی ونتاں۔ حالانکہ آ وڑیں شعرے نہ، بلے شمنا مطلب ہمچو دلبڈی دا کہ ما و سک باز گل بوتاں کہ ما شریں شعرے لکھتا۔ جی ہاں۔ گڑا چمدا چہ 2009 ءَ گپ ءِ مول مراد کہ ما وتی شاعری بندات کتا۔ جی ہاں۔ او شاعری ءِ تئی زن شریں استاد کئے بوتگ کہ آئی ءَ ترا شاعری ءِ راہبند سرپد کتگاں؟ چون گوشتہ شاعری چون کناں، چون نبشتہ کناں؟ منی و چونائی ما ہر کتاب انچو نہ ونتہ کہ ما گوشاں کہ ما سک باز کتاب ونتہ کہ ما کتاب انچو مزنیں در برتہ۔ جی ہاں۔ آ بنداتی ءَ رند ءَ ونتہ، بلے بنداتی ءَ، بنداتی ءَ گڑا ما ہمے گپ اتاں کہ قادر داد قاضی و ظہور فضل منی کرا بوتگ نا۔ جی ہاں۔ قادر داد قاضی منا سک باز سر سوج کتا و ظہور فضل منا سک باز سر سوج کتا شاعری بابت ءَ۔ و یعنی گوں لبزانک ءَ سک نزیک کتا۔ جی ہاں۔ ایشاں من ہمینچو مہر داتا، روچا شپا ما نشتگیں دیوان بوتا، ہر وقت ہمے بابت ءَ گپ کتا کہ یعنی تئی شعر چو شراں، تو چو وش لکھگا ئے، چو۔ من پدا ہرچی لکھتا من برتا قادر قاضی ءَ گا، ظہور فضلی ءَ۔ پیش داشتگ۔ ہاں، پیش داشتگاں۔ یعنی منا سک باز سکین داتا، گڑا چمدا چی منی حب و واہگ گیش بوان بوتگاں۔ جی ہاں۔ من چمدا چی یعنی گیشتر لبزانک ءِ نیمگا آیان بوتگاں۔ تو اے نوکیں دور شاعرانی بارہ چی گوشے، یعنی جدیدیت، اے چار شبین، اے چیز بارہ ترا چیزے زانت ہستیں یا نہ؟ بچہ شاعری ءِ، نوکیں شاعری ءِ بابت ءَ مردم اے چیزاں گندگا ایں کہ ہنوں ما بنداتی ءَ نوک شاعری بندات کتگ۔ جی ہاں۔ گڑا انچو کہ من گو کہ قادر قاضی و ظہور فضل منا سک باز سکین داتا و دگہ یک نامے من شمشتا۔ جی ہاں۔ کہ آ منی و کلکے ازاں روحانی استاد ایں۔ جی ہاں۔ عالم سیب۔ جی ہاں، اشکتا۔ استاد عالم سیب کہ آئی ءَ منا سک باز دلبڈی داتا و سک باز راہ و راہبند سوج داتا۔ سک باز سوج سر کتا۔ آئی نام مگراں بلائیں ناانصافی بی۔ جی ہاں۔ بلے نوکیں شاعری ءِ توکا گڑا ما ہمے ٹیما کہ شاعری بندات کتگا، گڑا ما یک شریں شاعری ءِ نام گرگ ءَ مناسب نہ سمجھاں۔ بلے ما آئی ءَ میسج کو کہ من لہتے شعر راہ دا۔ جی ہاں۔ من گوشی کہ شاعری انو و سک دور سریں۔ جی ہاں۔ تو کجا ئے، چے لکھگا ئے؟ ایشی ءِ یعنی گپاں چہ ما کمو دلپروش بوتاں۔ جی ہاں۔ بلے نوں ما اے چیز پہمتگاں، زانیں کہ یعنی شاعری دور، دور نہ رو، دور نہ شتا۔ جی ہاں۔ آئی ءَ چی ضرورت ایں؟ وانگ ءِ ضرورت ایں۔ ترا وانگی ایں، باز چیز ترا وانگی ایں، دربرگی ایں، شریں شاعرانی شعر وانگی ایں، شریں کتاب وانگی ایں، وتی عہدی شاعری وانگی ایں، بازیں چیز ترا دربرگی ایں۔ او چشیں کہ کپتگیں زبان ہیر بلوچی نہ کہ ما بگوشیں مارا ہچی دز نہ کپی وانگا۔ جی ہاں۔ مارا یعنی درستیں رسم مارا موبائل ءِ توکا درستیں چی رساں۔ جی ہاں۔ کہ ما یعنی وتی وانگ ءِ ہرچی کہ ما لوٹاں ما اش پورا کت کنیں یک حدی ءَ تکی۔ اور نوکیں شاعری ءِ کہ تو گپا ئے، نوکیں شاعری ءَ و سنگتاں سک سکیں کوالٹی ءَ جوانیں جہد کتا۔ جی ہاں۔ او شریں شریں شاعر ہم ہستاں کہ آہاں بلوچی شاعری ءَ انچیں انچیں سوگات بخشتا کہ گپ نہ بی۔ جی ہاں۔ نوکیں نوکیں چیز دیم آورتا، نوکیں نوکیں تجربہ کتا۔ جی ہاں۔ و باز جوانیں چیز گوشتا۔ نوکیں شاعری و شر رنگی ءَ روگا ایں۔ و سنگت بایدیں دلپروش مہ باں اے وڑیں گپاں چی کہ شاعری دور شتا یا کہ نوک باندیں شاعرے کہ شاعری ءَ بندات کن۔ ہاں۔ نوں یک سنگتی ءَ کرا جست کی کہ بھئی منی شعر اے چونیں چے، آ اے چیز ءَ یعنی دل ءَ میار کہ منی شعر خراب ایں یا کہ منی شعر وزن ءَ نہ ایں۔ آ ہمے جہد ءَ بکن، وانگ ءِ جہد ءَ بکن، گیشتر وانگ ءِ جہد ءَ بکن، پرچا کہ بغیر وانگ ءَ و کس سرجم نہ بی۔ جی ہاں۔ سرجم و انسان من کلا تک زندگیں سرجم نہ بی۔ جی ہاں۔ ہاں، ہرچوں بالکل۔ دربرگ توکا ایں۔ دربرگ توکا۔ بلے یک حدی تک کہ آئی وانگ ءِ سک ضرورت ایں۔ خاص کر بلوچ نوکیں نسل ما چیا گوشاں؟ گپا کہ ما شما جنیں، گڑا آہاں وانگ ءِ سک ضرورت ایں، وانگ ءَ گوں نزیکی بکناں، آ درستیں چیزاں وت سرپد باں کہ مئے شعر چون ایں، مئے شاعری چون ایں، اگاں آ دگہ فیلڈے ءَ گوں بندوک باں، جی۔ انچو آ چیزیں کوہنیں نوکیں درستاں یک جاگہ بکناں، بواناں، بچاراں، نوکیں تجربہ بایدیں بکناں۔ جی ہاں۔ و قوم ءَ نوکیں چیز بدیاں۔ و تئی شعر چو شاہانی گشنداں نوارنتا گوشتا یا اناں؟ تئی جندے شعر۔ منی شعر چون یا خیر ما کل کے آوڑے شاعر نہ ایں کہ مئے شعر گشندہانی گوشگ ءِ قابل بباں۔ جی ہاں۔ بلے چو سنگتاں گوشتگاں، دیواناں گوشتگاں تے یک دو سنگتاں کیسٹاں ہم گوشتگاں۔ جی ہاں، باز وش۔ او بلے چوشیں یعنی آوڑا مئے آوڑیں شعر نہ بوتیں کہ ما چیانی گشندہانی گلگا بکنیں، گشندہ نہ گوشتگاں۔ ما آوڑیں شعر نبشتہ نہ کتگ جی کہ ہاں۔ آہاں گشندہ وتی شریں کیسٹانی توکا بگوشاں۔ جی ہاں۔ اے دورا اے شاعر ءِ مستریں کردار چی پہ چاگرد ءَ، یعنی چاگرد ءِ واسطہ؟ بچا شاعر و چونائی ءَ وتی تب ءَ انوں کہ یک شاعری بی آئی حیال ءَ ہرچی کہ آ نبشتہ کن۔ جی ہاں۔ مطلب آ چاگردی چون لوٹ زیادہ پورا نہ کن۔ جی ہاں۔ پرچا آئی حیال ءَ ہرچی کہ آ نبشتہ کن۔ جی ہاں۔ انوں آئی حیال ءَ درچک و دارے یات کہ دگہ جیڑہ یات کہ ہما جیڑہ سرا نبشتہ کن۔ آئی کجام حیال ءَ کہ آ ہما چیزاں درشان کن کہ آئی دل ءَ کن۔ نوں ہدا بزاں کہ شاعر ءِ قد چنچکیں نا۔ جی ہاں۔ نوں انچیں شاعرے است کہ آ پوریں چو ما واجہ غلام حسین شوہاز ءَ بزوریں کہ آئی ءَ پوریں وتی وطن نازینتا۔ جی ہاں۔ او ما کولیکے ءَ بازیں چی بوتگاں۔ استاد عبدالمجید۔ جی ہاں، استاد عبدالمجید ءَ کہ آہاں شریں شریں چیز داتا، و واجہ منظور بسمل ءَ کہ آ شریں شاعری نوکیں چی ءِ توکا دیما آورتگاں، ما باز واجہ چہ متاثر ایں۔ شاعراں تا کمبر شاد تئی پسندیدہ یعنی دوستی شاعر کجام ایں؟ بچے چونیں اے و شریں جستے، ہاں۔ بلے شاعر چونیں مارا درست دوستاں۔ جی ہاں۔ شاعر مارا دوست ایں، ہر یک کہ شریں شعرے گوشی مارا دوست ایں۔ جی ہاں۔ کہ بلوچی ءَ شریں چیزے داں، بلوچی ءَ شریں شعرے گوشی مارا شاعر چونیں درست دوستاں۔ جی ہاں۔ بلے ما گیشتر کہ استاد منظور بسمل سک باز ونتا۔ جی ہاں۔ او واجہ قاضی ما سک باز ونتا۔ من چونے گیشتر ہمے ونتگاں۔ جی ہاں۔ ما اشاں چہ گیشتر متاثر بوتگاں۔ او واجہ منیر مومن نام مگرے مئے استاد ایں بزاں کہ ما آئی ءَ چہ سک باز در برتا۔ آئی ءِ نوکیں شاعری ءِ کل کہ جدیدیت ءِ بازیں چیز دیما آورتگاں، جوانیں تجربہ کتا نوکیں۔ و ما ہم سک باز آئی ءَ چہ در برتا۔ بلے ما یعنی گیشتر منظور بسمل او واجہ مبارک قاضی گیشتر ما یعنی گیشتر ونتگاں۔ استاد فرید ہم یک روچے نشتگ تیں، گڑا استاد فرید ءَ بھی ہمے گپ جت کہ ہنونیں مطلب شریں شریں شاعر ہستاں، آ درا ڈالچار کنگ بوگاں، آہانی شعر گوشگ بوگا نہ، مطلب گشندہ اش گوشگا نہ۔ پدا استاد جندا ہوں گو کہ ما جہدے کنگا، ما نوارے انو کہ ارادہ کتگ کہ ما کناں، گڑا ما ہمے شاعرانی شعراں گوشاں کہ آ شریں شاعراں گوشگ بوگا نہ۔ ایشی سوب ہمیش انت کہ گلوکار و زر زورگاں کہ ہما شاعر کہ قابل گوشگ نہ آں، شعراں گوشاں۔ او یک روچے ما جاگے دیوانے نشتگتیں، سنگتی ءَ فون یات کہ آ گوشی کہ یعنی منا سنگتی ءَ فون کتا کہ منی شعرے بگوش۔ من گوشتا تو شعر رہ داتا، شعر شعرے نہ بوتا۔ من گوشتا، من گوشتی منی شعر بلے وش نہ، من گوشتا من وت وش کناں۔ شعر ءَ من تی وت وش کناں۔ تو بس من زاناں چچو زری گو من یاد نہ بی۔ تو زراں رہ دے، من شعر ءَ بھی وت وش کناں و وت گوشاں، شریں دنیا گوشاں، انشاءاللہ تی شعر شر بی۔ نوں اے حد تک ما اتکگیں کہ شعر شعرے نہ، ما گپے زوریں شعرے کنیں، پدا شعر ءَ زر گریں۔ نوں ظاہر ہے کہ شریں شاعر و شریں زانتکار و اے سب پشتا کپاں۔ میڈیا دیما نیاں و انچیں است کہ آن کرا و یوٹیوب و آدگہ سسٹمانی سہولتے نیست کہ شعرے بگوشاں دیما بیئتیں۔ بازیں شاعر ہموڑا پشتا کپتگاں۔ پشتا نہ کپتگاں، شریں شعرے گوشتا، شعر و ایر باں۔ بلے یعنی وقتی صورت ءَ دیما آئیگا نہ۔ یعنی چمے باریں کئی دورا گندگ باں، کجا گندگ باں، چون گندگ باں، کئی دپا کپاں۔ بلے ہمے وڑا مئے بازیں شاعرے چیر ترتگ کولی کہ یہ وہد دنزاں۔ کمبر شاد، ما اشکتہ کہ انیگیں دور تہا یعنی شاعر، گشنداں زر دیاں کہ مئے شعراں بگوش، مزن مزن شاعر ہستاں، ایسا کپتگاں، نی شعراں کس نگوشی وتی نوارنتا، ہچ جست پرس نہ کناں، ہچ شعرا دیما نیاراں، یعنی مزنیں شاعرے ہستیں۔ یعنی مارکیٹی شاعر باز ایں، یعنی زر دیاں کہ وتی مئے شعراں بگوش، دیما بیارے، یعنی زر۔ شعر بارہ چے گوشے تو؟ اے و باز بہتریں جستے کہ ہنو و اے چیز سک باز رواج گپتا کہ مئے گشندہ و نوکیں و ہرچی ہستاں کہ آنی و بالکل ذہن ہمے چیزا نشتہ کہ ما یعنی اے پڑا دور کنیں، ما شاعراں زر گریں و شعر گوشیں۔ مئے لاپ ءَ در کہ یعنی روزگارے کتگ۔ چونہ پیسرا اے روزگارے نہ بوتا۔ پیسرا اے یک، مطلب، یک گشندہ کہ یک راجی گشندہ بی، آئیا ہما کہ شریں شعراں، ہما گوں، مطلب، جاوراں ہمدپاں، ہما کہ تئی زمین و ڈگاراں نازینی، ہما وڑیں چیز باید انت کہ دیما بیاورتینے، بلے ہنونیں کہ ما گشندہاں گندیں، ہنو گیشتر و یک اولی سبب ہمشی کہ گشندہ و بے زریا اے چیزاں، بلکیں چیزے گشندہ مجبوریا کنگا ایں۔ ما زاننے مئے سنگتاں پنچ شش شریں شعر گوشاں، پنچ شش زری گوشاں کہ یعنی آ وتی ما نوارے ہرچاں پورا بکناں۔ اے چیز ہوں بوگا ایں۔ او دومی لہتیں گشندہ وتی و یعنی لاپ جوڑ کتا۔ آہانی و 30 گانا گوشاں، اگاں 40 گانا گوشاں، گڑا درا ہمے وڑیں زری انت تو گوشدارگ نہ باں۔ ایشی یعنی بلوچی اے فیلڈ و سک باز نزور کتا۔ سک باز۔ ما اگاں بچاریں شریں شریں لہتیں گشندہ ہستاں کہ اے چیزانی ہم پشتا کپتگاں۔ و بایدیں اے چیزانی پشتا چنے مکپتیناں کہ پرچا آہانی شپ روچ گوزگاں۔ بایدیں آ قوما چیزے بداتیں، پہ بانداتا چاگردا چیزے بگوشتیں۔ و مئے، ما کلی کہ یا وشبہتی بوتگا، بلے اے چیز چوش نہ ایں۔ و ہر کس کہ گیشتر دیما رو، گیشتر زر پشتا کپی۔ و گیشتر زبانا و موسیقی اے فیلڈا تاوان دیگا ایں۔ ایشانی ذمہ دار و مستریں و کلانیں گشنداں۔ باید ایں اے چیزا چہ او اے رسم و چیا دور بکناں و شریں نیمگیا بیایاں۔ کمبر شاد ءِ باز باز مہربانی کہ کمبر ہم ہر جستے کو آنی پسو داتنت و باز باز مئے ہمراہداری کتگی تانکو ما ادا اتکگیں میری کلات سرا مرچی بازیں سنگتاں گوں، علی میر و اعجاز میر و کمبر شاد گوں ما۔ کمبر شاد ءِ باز باز مہربانی گوں درستیں کلیں سنگتاں۔ سلامت بات۔ سلامت بات۔